أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اور ڈاکٹر محمد مہدی آخون پرنسپل سائنٹسٹ اینڈ ہیڈ کشی وگیان کیندرا کارگل جی مہینے یعنی ڈیٹ ستمبر 25 تاریخ کا گچی کشی وگیان کیندرا فارم کا کریلی بے روزگار فرسک خاص کر دون مثال طور جاب متو دکھ سوت دون لاگت ایگریکلچر سائٹ انو گچک بس لاز بھائی چین دیا نو گچک تر ایک آتا فائدہ یوت یا نن سے نمزا چار گیلا لاز بے سوستار چی مینا کاؤنسلنگ چی سوشک یا دون یان تنگ نا نیا ڈسکشن یا تیس پروگرام چی بک سمبوت لہذا دی فی یان تنگ نوجوان چاہے کو انجینئر نمو تلقت یا کھما دکھ سوت یانتنگ سو دے پروگرام پکت شامل بچوک سمنا برائے کرم یانتنگ اچھا رابطہ بس ان شاء اللہ گتے جنتا دے سب چاہیے مثال تو جنگ اچھا معاملی تزار چنگ رل بیت دے جنگ تے پورا ڈسکس ہم بیت گا فیل پنگا تاں ایگریکلچر انوک ریالا زوستا چاہیے اللہ بلاس بن چاہیے دوک جنگ اچھا گچی نظریے کا یعنی اچھا سائنٹی سا نظریے کا گاتی کاریل دن دے مرد سے گین یعنی گا تنگ زاش دومو زوستا چاہیے کتے زمینداری بانا زمینداریاں یادہ کام ہم چاہیے چوٹی کچھ ہوئی یا التقا باقی سباق تھانے مسئلہ یا التقا ٹڈو والا مسئلہ کام دون سکھانا تھا تب سے گفتگو مچی نظر حساب ان شاء اللہ متی کرگل مسئلہ ہم لوگ بے روزگار لا کھما دکھ سنگ اور گیلا کمائی پہ آتا شد لیکن دنگ سنا می می ہوا می مینٹل تیار چھا ضروری دکھ دے فیا از دی پیا جی پوغام پو ینتان سو فتسن نا برای کنم جو می مو مالک چی پی کوشش بس دونا سو دیان کتو جی پروگرام پا شامل چھو چان برای کرم بلنگا چا پون بس زر چان گا چان مشکل چھنو گا پای مثال طور می تھتا چی کی سنا ایکسپیکٹیشن مسا مو ما پھل لگا زن آچان نقصان چھنو چا وزن دن بانچا دون ایکر پاکستان مر اس پت یا جان ارجمنٹ چھان جگہ ارجمنٹ پرولم چھنو کھ دی پیا ینتان سو شوقین کتو یدنا برائے کرم اچھا آدھا گتا ٹائم ہوت آتا آس کے تربیز یا چوبیس ہفا تربیس ہفا چا اطلاع تھا چا جی پروگرام پہ یوں ادھر ہے دے جگہ نا ویسے ان شاء اللہ 25 دسمبر نہ کرسمس چھٹیاں چاہت یعنی تنگ مثال طور کالج فرس ہوت نہ دیں یعنی تنگ ان شاء اللہ شامل چھا ان چا یا چلو التقا چیز دے جائے جاشو موسم پانگا سا ودر بہر انداز چھ گتا لوٹا صاحب مس پرتا ہوں سپین کی دے جگہ کری لگ ہائی ہم اس پر چانشی میت زین دو کونس کی چلو موسم پو ابر آلو یعنی نم پو کھرو لشین زین دو چھانا دے جگہ انتا دے ٹائم پو پھینس یوننا انشاءاللہ گتا سا ڈسکش بسے ممکن انداز چھ عمل بسے دیکھ عمل پیرا چھکن بھی کچھا پروباز بھی کچھا نوجوان کچھا گتا یوں میں نمزا کھوانتا روزگار چھ گتا زوستا پینچا باقی شکریہ السلام علیکم